السلام عليڪم يا علي مدد جيئن ته جاگيراڻي منٺار ان جو پٽ ان کي مان ماريو آ منهنجي پٽ ماريو آ اسان جو ڏوهي هو اسان جو ڏوهي هو اسان ان کي ماريو آ باقي جيڪي اسان جي چڱن کي ٻڌرايو اٿئي اهي نه اسان جي ڦريء ۾ آهن نه اسان جي ان ۾ آهن اهي ذات ۾ آهن اسان پنهنجو پاڻ ماريو آ ڪير ٻڌل آ ان سان جيڪو چئي ٿو ته مبوء جا پٽ مان سان ٻڌل آهن، ڪو به ٻڌل ڪانهي ڪو، مان مارايو آ، مان ماريو آ، منهنجي پٽ ماريو آ، اختيار عليء ماريو آ، باقي جيڪي چڱن جا نالا نه اٿئي، اهو حساب هن کي ٿيندو ۽ اهو حساب مان هن کان وٺندس، ڪهڙي صورت ۾ به، اڃا به اسان جو ڏوهي آ، اسان هن کي بخش ڪونه ڪنداسين. پٽ تنهنجا اهي سڀ معنيٰ توسان گڏ آهن يا اهي هڪڙا وري ان سان ٻڌل آهن؟ نه مان سان گڏ آهن، مان سان گڏ ويٺا آهن، ماريو منهنجي پٽ آ. هي چئي ٿو ته ٻڌل آهيون پر اسان ناهيون ٻڌل سمجهي باقي اهو ماڻهو کي چوندو هتي ٿو ته محبوب جا پٽ اسان سان ٻڌل آهن هن سان ڪير ٻڌل آ مون سان ڀائر ويٺا آهن منهنجو پيء مون سان گڏ ويٺو آ اسان جو پيء گڏ آ باقي هي وتي ٿو ڪوڙا ڊراما ٺاهيندو ويڊيا ڇڏيندو ته مون سان محبوب جا پٽ ٻڌل آهن ۽ سليمان وارا جا گل محمد وارا اهي ته اسان جا چڱا آهن سمجهي باقي اهي بيگناهه اسان جا مرد جيڪي وڏيرا آهن انهن کي ڇا لاء ٻڌايو اٿائين ڀائي جيڪو به ڏوهه ڪيو آهي اسان پاڻ ڪيو آهي. آهن انهن جا جيڪي چڱا به آهن اهي به اسان جا آهن ۽ اسان جا چڱا به آهن چڱن مار نه ٿيندي آهي جي اسان جا الله انهن کي عزت ڏني آهي ڪائونسلر آهي وارڊ نمبر ٽي جو پيپلز پارٽيء جو ان ان جي ڪري گل محمد جکرو ان کي هن بدلايو آهي ان جو ڪو به ان ۾ ڪا تعلق نه آهي اسان پاڻ ماريو آهي ۽ پاڻ قبولداري ڪيون ٿا اسان جو ڏوهي آهي ڪارو آهي ان جي ڪري اڃا اسان جو حساب ان ڏي رهي ٿو اڃا وٺنداسينس.